la balise lien. Donc je voulais toutes les facettes derrière là. Donc je vais faire nouveau fichier. Nouveau fichier. Il faut l'enregistrer .html comme d'habitude. Voilà. Et je vais mettre ici. Ça c'est un TP que je vais appeler balise lien. Ok. Maintenant, je vais réduire donc la partie gauche et nous avons un exemple qui a été un visuel cadeau. Ok, si vous voulez pas écrire, mais écoutez, au moins la première fois, donc vous savez bien, au moins la chose qui est bien documentée, donc type, c'est la version 5. Puis HTML, puis HID, et ainsi de suite. Sinon, pour l'instant, je suppose que vous connaissez ça. Et je fais CTRL space plus vite HTML simple. Vous savez, ça va donner le minimum. Minimum, il y a la balise HTML, la balise body et quelques balises très utilisées. Il y a bien sûr. Et nous avons deux balises pour le fichier externe. Très utile, design, CSS. Le fichier externe pour JavaScript, mais ça n'a pas. Pour l'instant, nous les balises liens. Alors, je vais voir la balise A, c'est la balise lien. Ok. Le nom d'IA, mais qui bien nos liens, c'est pas hyperlink en anglais, mais qui est des balises, l'isme d'IA, mais le nom d'IA, qu'on a fait le معنى automatiquement pour aller. D'accord. Les petits paragraphes, HP, DP, les petits H1, j'ai mis header, les head, les têtes. Ok, alors, je vais mettre ici un texte. Ici. Donc, j'ai enregistré, je me suis développé le dossier d'Yalina, voilà, balise bien. Et j'ouvre avec ce que je veux, Google Chrome ou bien Wandy Index. Donc, tel d'abord. Le lien, mais je ne sais pas si c'est un lien. Le lien normalement qui est là, c'est un style. Donc, la souris et les flèches blanches. Mais quand tu as la souris, il faut que le texte qui est là, il y a un texte. Mais le texte là, hand, curseur hand, que tu fais bien possible. Probablement, il y a un lien. Parce qu'on peut trafiquer ça. On peut trafiquer. Quand on dit le curseur, il y a un hand ou un lien. Pardon. D'accord, je vois déjà installé la douille de les photos sur des icônes qui est موجود هنا بلا ما تقول. D'accord, ok. Alors, j'ai un an. Alors, il y a deux parties qui me je suis bon avant qui est le texte qui est affiché et le lien fin radimch parce que dire href. Maintenant, la de visual code, je n'ai pas de nom. هادو لي تيبي اللي عندي في الدوسيي بار ديفو الى ريكوني بان ربما بغيت تخدم غير بهاد لي فيشي ما بغيتيش بهذا خصك دير لينا الشومان كله مي ايفيتي لو شومان ابسولي يعني داك ديال الويندوز دير سي سلاش مي دوكيمون هذا ايفيتي فو توجور فير ان شومان ريلاتيف نطلق ديما من البلاصه فين انت اولا طلع الفوق مثلا دير سلاش اي ان سيت سويت ودير شوط الفكره. Mais le plus important, c'est le site web qui nous dit qu'il y a un dossier ou qu'il y a un dossier en dessous, mais qu'il y a un dessous. Voilà. Si on a des fichiers de texte, un ici, un ici. Si on a copié le site ou qu'on a hébergé sur le serveur, on va s'y fichier. Par exemple, le site est sur 5 pages, on peut prendre 4 pages et faire une. Et c'est le site qui est complet. Ok. حاش هذيك الخامسه كاينه في شي دوسي بعيد ولا في شي اوكي ولا في شي يو اس بي نسيتي كنت شي سجلتي في اليو اس بي شي في الديسك ديال شي نو فو فيها ان سول دوسي داكور كوم سا ملي ناخذ انا السيت ناخذو مجموع واضح اوكي هذا من ناحيه دونك سي جو مي مثلا هاد التبيات اللي عندي هنا كان جو دي كو سي ان ليان غير فو السيت كنبقى نقاندور في السيت مي لي بوسيبل انك تخرج من السيت ودير http بيان سور لي سيت كدير شومان كلو بروتوكول www مثلا .google.com
maintenant d'être le nom du site. Alors, quand je clique sur le texte, maintenant, ça va m'amener vers Google. J'actualise. Le lien, par défaut, d'a souligné, le style souligné et texte en bleu. De même, je vais faire A slash A. D'abord, arf, le chemin. Quand je mets la souris sur le lien il est écrit sur la barre de table. Je clique, donc là, je vais mettre le clic, c'est la couleur rouge. C'est l'événement. Quand je clique, il va passer à la page suivante, à voir. Non, HTTPS de slash V. Est-ce que c'est OK? Bien sûr, si on a l'internet, on passe. Et, choix de l'écran. Je reviens ici. Par contre, si je mets juste un de les TP, maintenant, le TP sur le tableau, table, ça n'est pas local. Je peux mettre table.html directement, le fichier est le fichier ديالي اللي انا خدام به هو هذا le fichier table هو وحده. اوكي واضحه الفكره؟ واضح. كاينه طريقه اخرى باش تقول ici كدير point slash هذه في لي شومان دو ويندوز. الا قلتي point ça veut dire le dossier ici اللي انا فيه اللي هو نيت مي بروجي ويب هو نفس الدوسي slash. واش واضحه الفكره؟ الا ما درتش point slash كدير point slash ça veut dire la même chose يعني ولكن point slash تعطي واحد المعنى يعني انني في هذا الدوسي كندير سلاش. واضحه الفكره؟ فضلنا لاميو ريزولتا وغادي بعدا نكزيكيتيو ست سو بتي شونجمون. اوكي لاحظوا جو في كليكي فين دانا نشوف الفوق داني الفيشي تيبل بوان اش تي ام ال بيان سور حيت لو سيت الي جوست ستوكي في ويندوز راه عطانا حتى الشمال هذا الشوم ويندوز هذا ما غاديش كنديرو الشوم لو دومين ديال السيت ويب ولا لادريس. اوكي واضح الفكرة. اوكي سيبوزون كو سو تيبل بوان اش تي ام ال كاين في دوسي واحد اخر مثلا جو في لابلي دوسي واحد. اوكي غادي نشد هاد تيبل بوان اش تي ام ال جو لو مي سي. ماتنون سي جو روفيان فيغ مون باج جو كليك سور لو ليان. Qu'est-ce qu'il a dit? Your file was not found. Le fichier est introuvable. Pourquoi? Je sais, Malkash, mais pourquoi? Parce qu'il se trouve dans un autre chemin, dans d'autres dossiers. Qu'est-ce que je dois rectifier? Je ne peux pas le faire. Voilà. On a dire dossier 1 slash table et ça va marcher. Voilà. Je reviens, j'actualise, voilà. On voit, ça marche. D'accord? Et de OTP. Et, ou bien, je mets qui me goûte bien, dire point slash, c'est la même chose. Il y a une minute de l'idée, dire point slash dossier 1 table.html. Voilà, je vais vous dire, ça va être une autre chose. Pardon, j'actualise et je clique sur texte. Ça donne la même chose. هاد الرموز هادو يسون هو كيفاش نبقى نطلع ونهبط في لي شومان سيتو كنت كتخدم بالكلافي باش يبلاصو لي بالمود كونسول كنحتاجو بحال هادشي في لو مود لين دو كوموند. داكوغ كاين توت دي كوموند كومون جو مو ديبلاس كيفاش نطلع كيفاش نهبط انسي دو سويت سيغ هنا كيعطيك الشومان. داكوغ donc si vous voulez se déplacer que de Google CD point slash ainsi de suite bon je reviens vers notre objectif ici. Alors maintenant il est d'altitude de point je me rate ça veut dire le dossier le fort l'article fort fin fin but dot oh. Est-ce que ça va marcher mes deux points à dire your file was not found. فين مشيت انا شوف مزيان فين طلعت HTML دوسي 1 ديسكتوب طلعت فوق اش كتبقى معلوم جيت قلت لهاد لاباج فاش نكليكي على تيست ولا تكست خصو يمشي يطلع لفوق بواحد الدوسي يعني بروتبل وعاد يقلب على دوسي 1 واش كاين تما عاد يدخل لتيبل HTML فين هو الفوق بالنسبه لهاد الدوسي. هاد الدوسي سميتو بروجي ويب
وهاد الدوسي فين كاين؟ نشوفو اللي كاين في ديسكتوب. واللي هو شكون كيقصدو به؟ هو البيرو، بيرو تو داير لو دوسي. دونك ها هو الدوسي في... اذا طلعنا هنا، طلع هنا في هاد البلاصه يقلب على دوسي ان بيان سو ما يلقاش. ياك واش كتبع معاه؟ كيسكو جي شانجي هنا، شنو زدت هنا؟ غير خطا زدت نقطه، شي واحد زاد نقطه راه صدق طلع الفوق. واضح؟ ولا بغيت نبقى نطلع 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 بحال هكا. وي هنا طلعت مره وزدت طلعت مره، ربما نخرجوا في مست هذاك الدوسي اتيليزاتور ولا تسالي لا لا باس. اسكو سي اوكي؟ نو. المهم يفو فا دونك هنا غادي تطلع للديسكتوب وتطلع للدوسي تيزر. هو هذا الدوسي، انا نحيد هادي. هو هذا الدوسي طلعت هنا دابا جو سوي اسي من دات دو بوان دو بوان سكاب تاني اللي بغيت تهبط دير تنزل. المهم جو ريكتيفي سا نرجعو فين كنا. دونك دير بوان سلاش دابا مزيان، اولا دير دوسي ان، ولا كانوا في نفس البلاص ما كاين لا شاك صافي. هادشي غير جا في هاد السياق صافي. سي بيان دو تيستي هاد الحوايج باسكو شي مرات علاش احتاجيت هاد القضيه؟ علاش نقول لكم علاش؟ حيت التصاور لي فوتو غادي نديرهم في دوسي سيباري، ولي فيشي ديال الزواق نديرهم في دوسي من الاحسن باش ننظمهم، والفيشي ديال البرمجه جافا سكريبت نديرهم في دوسي. الوغ مين كدير في دوسي وتبغي تعيط لهم من هنا خاصك دير دوسي سلاش. فهمتوا ولا فهمتوني دابا علاش هضرت هذه بالضبط؟ وشي مرات لي باج من يكثروا لي باج HTML كتقسمهم دي دوسي. هادو لي دوسي ديال لاكوي، هادو لي دوسي ديال لي برودوي، لي باج ديال المنتوجات، هادو لي دوسي اللي فيهم لي فيشي HTML ديال لي كليون اي انسي دو. جو فيان فيغ هنا الدوسي ديالنا، غادي نرجع بريسيدون بريسيدون. هو هذا شي مرات كتلقى السيت منظم دي دوسي حسب الدور. اوكي مثلا تي بي 1 تي بي 2 نديرهم في دوسي، تي بي 3 تي بي 4 في دوسي. اوكي ملي غادي تبغي تعيط لهاد الفيشي في هاد الدوسي خصك دير الشوم، وربما يكون دوسي في وسط دوسي في وسط دوسي في وسط دوسي منظمين. فهمتوا كيفاش؟ من الكبير للصغير، من الهم من يعني جينيرال سبيسيال. حسب في البلاصه فين كاين الفيشي خصك دير دوسي ان سلاش دوسي 3 سلاش كذا تبقى تدخل. وي كيفاش الترتيب؟ لا دابا انت كتقاد اون باج، ياك هاد لاباج شنو هما لينيا اللي خص يكونوا فيها؟ مثلا خصك تمشي لتي بي 4 وتي بي 3 غنشوفو فين كاين. ندوزو واحد الباج اخرى خصك تمشي لتي بي 2 تي بي 1. اذا هنا في هاد الحاله خصني نشوف الشمع، مي بيسكو انا في شي دابا فيه لي تي بي قلال ديال اش تي ام ال قليل ما احتاجش ندير ننظم. فهمتوني لا؟ دابا ماركي مثلا لو سيت اللي فاش كنديرو الانستال لو سيت وورد بريس اوتوماتيكمون فيه بزاف لي فيشي، اي كاين لي فيشي ديال لادمينستراسيون، وسطو كاين دوطخ فيشي، الفيشي ديال لي زيماج، الفيشي ديال السي اس اس، اوكي ديال السي ستيلات انسي دو سويت. نطلع عاوتاني الدوسي ديال الكونتنت لي تام وهكا لاباسات. الو فاش تبغي تعيط واحد الفيشي مثلا تنتقل من واحد الفيشي حتى لواحد الفيشي خصك الشومه. هادو مجموعه هادو راه سي تان كون طافاي بزاف لي باج انسي دو سويت. اوكي peut prendre aussi dans ça. D'accord. What? Donc je reviens ici. Je vais corriger. Bon, je corrigerai un trajet à la dossier, un échec de table, pour jouer là à sa place et j'enlève le dossier. Maintenant, je vais dire le chemin. Après, le dossier 1, c'est le trajet d'abord. Derrière, ici, le dossier final. فين كاين هاد الفيشي اللي فيه اللي سميتو باليزليا سلاش كذا، او الا كنتي متاكد من نفسك بان راه كاين في نفس البلاصه ديريها بحال هكا. واضح الفكره؟ هادو داخليا. الوغ بار كونت الا بغيتي دير اكسترن فو ميتر اتش تي بي اس دو بوان سلاش سلاش مثلا جو في شونجي سيت دبليو دبليو بوان فيسبوك بوان كوم اي جو ريفيان ايسي. الوغ سو ليان كيديك الفيسبوك، مي السميه ديالو ما كتعنيش فيسبوك. الوغ هنا شنو خصني ندير؟ جو دوا شونجي لو تيكست دو لا باليز باش تكون عندها المعنى اللي غادي ديني لي، ياك سينو غادي شنو يوقع؟ كونفيزيون. نسمي نقدر ندير هنا مثلا جوجل. اي انت كتكليكي على جوجل على اساس تمشي لجوجل، و مو جو كنديك الفيسبوك
Donc il faut faire attention. Ce que vous voyez, c'est pas ce que vous faites. Donc on va dire le lien vers Facebook. On a d'abord le site d'Ali, d'accord. On va cliquer. راح ثاني اللي فاش كتكليكي عليه صافي معروف بان تكليكي ما بقاش كيطلع بالزرقان شوف ولا كيطلع موف بان راه فايت كليكيتي عليه هيستوريك ولكن راه باقي يطلع احمر باش كتكون باقي ما طلقتيش الكليك فوالا سي بيان نو سا مارش اه وغادي كنت في هاد لاباج واش تحلات باج جديده ولا هي نيت ولا واحده اخرى هي نيت هلو في هاد الحاله كنجيو خاصيه اخرى هذه لا بروبريتي الاولى هي اللي كاينه بروبريتات هما يبوكو نديرو تارغيت ماتنو تارغيت هذه خاصيه باش تحدد واش تبقى في نفس الصفحه ولا تخرج للبر شنو يقدر يكون فيها دونك في الفيزيوال كود الا كنتي مانستالي الامتدادات ديال المناسبه كيعاون بزاف يعني كتلاحظوا راه كيعطيني اقتراحات في شي بلايص مزيان في كونترول سبيس بون هنايا ما عرفش بزاف ولكن انا جو سي سكو سي تيري كاينه تيري بلانك يعني سا فو دير اون نوفيل باج تيري سيلف ال ميم جو بونس سي اوبليجي وي سي اون فالور ديالو جو في فوار نتاكدو غنمشيو للريفيرون ديما خصك تكون عندك المرجع رابيدمون جو في الي فيغ لا باليز ا هي هادي غنمشي خاصية تارجت تيري اوبليجي كاينة بارنت سيلف اي توب مي لي متيليزي بلوس سي سيلف اي بلانك الوغ باغ ديفو سي باغيت اوف لاين سي با سي دون زي نوبلي و نوبل فونيتر داكوغ نرجع هنا دونك شنو ندير هنا تيري حيت الفيسبوك خرج براك خصو يخرج براك بحال يوتيوب ولا vous allez sortir de votre site c'est un lien externe donc actualisons quand je clique maintenant j'attends une nouvelle page ou un nouvel onglet voilà tu as un nouvel onglet ok bien sûr titre par défaut tu as le nom de la page ديال فين غادي le lien à Facebook la page ma kaynach parce que il y a pas d'internet quand qu'un internet j'aurai ok mais واضح هنا ça marche Et attention au protocole. Attention au protocole HTTPS. C'est le protocole qu'on utilise pour communication sur site web. Si vous mettez par exemple un autre protocole, ça veut dire un autre. Les services, les fichiers, les transferts de fichiers sur Facebook. Possible, il faudrait autoriser, possible. Vous avez fait درتي مايل 2 كاين حتى ديك مايل 2 يعني بغيتي تصيفط ايميل من ليا يلونسي شي لوجيسيال اللي كيصيفط لي ايميل واللي كاين كان سابقا في ويندوز كان مانستالي باغ ديفو هو هذا مايكروسوفت اوتلوك هذا باش تنفوي ايميل من ويندوز كتكونفيكوري بيان سور دير فيه جيميل ولا ياهو ولا هوت ميل ولا ومن بعد كيبقى اوتوماتيكمون اونفوي واضح الفكره مثلا انت مثلا في النافيغاتور تكليكي يلونسي لك لوجيسيال اللي كيصيفط لي ايميل من من البيسي مثلا سي جو مي اف تي بي ici je reviens j'actualise donc هنا attention راه غادي غادي تلقاها الفوق هنا سي اوتر شوز ماشي السيت اللي كتقلب عليه كتقلب على الخدمه ديال الويب وديك الساعه غادي يطلب مني اللوغين مود باس pour transférer un fichier Je vais mettre un autre lien. Alors, finalement, le lien, tout le lien. Non. Donc, on va revenir à la star, mais comment on va changer le nom? Donc, faisons revenir à la star. Non, on va changer bien sûr l'écran. Je mets un autre lien. A, href. Alors, je dis le maintenant. Dis le local. Dis le dernier. Localement, table. Maintenant, on va aller vers le TP du tableau. D'accord ? Je vais mettre le lien à juge. Actualiser. Je vais faire la taille. C'est-à-dire taille kbra, c'est un zoom. On va dire la taille d'Ali Adia. Je vais vous dire que je suis Qu'est-ce que vous remarquez ? Voilà, ma gestion.
Voilà. Oui? Non, c'est deux liens. Deux liens, deux liens. Il y a un séparateur. Il y a une marge, une hamish binet. OK. Donc, le cas, il y a liens, c'est pas H1 ou paragraphe. Quand il y a les balises, les freins, il va prendre tout l'espace. Les balises qui prennent tout l'espace, qui sont intermédiaires, qui sont intermédiaires, qui sont intermédiaires, qui sont intermédiaires, les balises min nou' bloc. Voilà, des blocs. Ou هذه A qui est intermédiaire, les balises min nou' inline. Inline, في نفس السطر. D'abord, normalement, on a dit A, تحت A. Automatiquement, بشاوة في السطر واحد. حيث هذه خاصية ديال A. لو كان هذا باراغراف مثلا درتي بي سلاش بي بي سلاش بي غادي اوتوماتيكمون بي كترجع ورا باراغراف بلا ما تقول انت بي ار اوكي ماتنو الا بغيتي انت تقول ترجع فورسي الغوتور على لين فو لو ميتر بالواضح دير بي ار بيناتهم فوالا اي اوكي داكوغ واش واضح دونك شنو هما الخصائص ديال هاد النوع ديال لي باليز جوج بعدا اللي شفتو دابا هي شنو الخاصيه الاولى الى حطيتي باليز تحت باليز في الكود كيمشيو في سطر واحد كذلك لا طاي او الويديت ديال لا باليز ا اللي هي دي تيب ان لاين كتاخذ غير لا طاي اكزاكت تقريبا ديال التكست اللي فيها يعني ما كتوسعش هي حتى لهنا شو واضح الفكره اوكي سي جو مي انتر لي دو اش 1 جو ميت تيت الو تيتر لا باليز اش 1 معروفه اش غدير غادي تكون روتوال يعني سيرمو اي اي اسباس على اليمين غتشد اوكي اي اسباس شدات كلشي ما تخليش حتى شي حاجه هنا كاينش فين ندوز هنا يوم بلس فرصات ان روتوال عليه الا بغينا نعرفوا الحدود ديال هاد لاباليز مؤقتا انا بغيت نعرفها فين واصله حيت ما بيناش فيزيوال المهم كنضطروا نديروا ستيل هنا ستيل داخلي ولا خارجي وي كاين واحد لو تيبي ديال البوديو مي مو جو في رابيدمون بغيت انا بالزربه ندير دابا خاصيه ستيل هذا ستيل خاصيه كاينه في كاع لي باليز دونك مي كدير يساوي كتدخل السي اس اس مو جو في باك جراوند كولور بالزربه وندير ريد بيان سو كولور بالحروف هنا ماشي بالارقام ماشي مشكله باش نعرف لونكادرمون ديالها فين وصلها هي دونك اونكادرمون لا غي بلون شاده من هنا حتى لهنا بيان سو ما لاصقاش في لاباج ياك شفتو ما لاصقاش هنا كاين واحد الهامش كاين بار ديفو واحد الهامش مع لي فوازان لي فوازان دو اش 1 الفوق كاين ا تحت كاين ا على اليسار كاين شكون غتكون بودي الجنب اليسار ديال البودي والجنب اليمين ديال لاباليز بودي باسكو تا بودي راه كاينه ما بيناش الحدود ديالها اسكو سي اوكي مي لاحظ معايا انه ما ان با ما يمكنكش تجي تلحق وتحط شي حاجه هنا يقول لي اللي نحط هو اصلا كيشد ماكسيموم و طول داكشي اللي جاي من بعدو كيرجعوا للسطر اسكو سي اوكي الا بغينا ندخلو في هذا الاطار خصنا نديرو نقصو منها لا طاي ويديت ونديرو خصائص باش ديبلاسي يعني ماشي الراسه غتحول هي ل ان لاين اسكو سي اوكي دونك غادي جوبي اونلفي هادي اللي درناها بها باش بوغ كومبروند داكور جاجوت ان اوتر ليان مثلا une photo اه الى عطيتي فيشي ما كيعرفش يفتحو يقدر اوتوماتيكمون يتحول تيليشارج فهمتي ولا مثلا تعطي فيشي وير بوان دوك اكسل ما يعرفش النافيغاتور ديالنا ما يعرفش اكزيكوتي الاكسل داخل يعتبر فيشي ما معروفش الفورما وغيلونسي لك اون تيليشارج اوتوماتيكمون واضح مثلا يقدر يكون تصويره تقدر تكون فيديو مثلا ناخذ هذا الفيديو اللي سميتو انجولار بلون ياك ونجي هنا خصو يكون في البروجي ياك من الاحسن يكون حدايا ما بقاش نقلب عليه فين كاين ياك باردون جو فو با ليكزيكوتي السميه ديالو انجولار بلون بوان ام بي 4 ام بي 4 سي نوع ديال الفورما دو فيديو غادي نجي هنا دونك اشرف شنو هو غيزيدو لي دابا انا يدير اونغيلر هو القاه باسكو عنده واحد ارشيف شوف في الدوسي شنو زدتي اوكي دونك نجي ندير لك هنا فيديو سور اونغيلر اوكي
اكتواليزي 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 اي فوالا. لاحظوا ثاني زدت لين زدنا لين ثالث باقي في سطر واحد. دونك سي جو كليك سور لو لين هنا شوف كيعطيك لو شومان لتحت ديال الويندوز كامل ملي تبدا سي يوزر ديسكتوب البيرو مي بروجي ويب. الو كون جو كليك كاين هنا جوج بوسيبيليتي. الا كان نافيغاتور كيفهم الام بي 4 غادي يقرا هنا كاين هاد البوسيبيليتي. والا كان بالنسبه ليه نو ريكوني غالبا يل فو لو ميت اون تيلي شارج. اوكي دونك هنا شنو دار قراها لينا اوتوماتيكمون. ماشي هذا هو لوبجيكتيف اللي كنت باغي ولكن ماشي مشكل. المهم يعني راه يعني هاد سميتو هاد هاد الاندكس نافيغاتور يكون بيان عنده الليكتور عنده ديجا انتيغري الليكتور. مو جو في ترافيكي هاد القضيه بيسكو عرفتو بان كيعرف ام بي 4 غادي نتلفو باش ليكستونسيون غادي نقول له هاد الفيشي ماشي ام بي 4 جو في تريشي بيان سور. غادي نقول له هاد الفيشي سميتو توتو واحد النوع ديال لي فيديو توتو ما عرفنا مع هيك ما عمرو سمع به هيك. هذا هو جو في غافير اكتويالي نرجعو لاباج. ما درناش التارغيت هذيك التارغيت بلون درنا غير هناك هذه كتفتح لك باج جديده بلا ما تسد الاولى هيك وي تسدو هذه تسدو هذه و الي فيغ تي بي طابلو كتحل ما تحلش باج جديده ما درناش تارغيت فوالا مزيان. وهذه ما درناش فيها حتى هي على اساس داكشي باش حلينا في نفس لوندرو. الو شنو بدلت له انا بدلت له النوعيه ديال الفيديو دونك هنا لا كيسكو باقي باقي عاقل وقيله على نشوف نتاكد لا خصو يشونجي انا با شونجي اللين. شوف اش درت بدلت له في الدوسي الدوسي بدلت درت بوان توتو مي اللين باقي كيدير بوان بي 4 دونك هادي سي ايرور في اللين. تقدر تنسى انت الفيشي بدلتي له السميه ولا وباقي اللين يدير داك السميه غايقول لك نوت فاون. دونك هنا نقولوا سير اسيدي الفيديو توتو داكوغ اي اكتواليزي اي فوالا شتو تيليشارجر ها هو في تيليشارج ما عرفوش كيفاش شكون هاد الطوطو لا ليكستونسيون كتمكنو باش يلونسي اوتوماتيكمون اللوجيسيال المناسب. واضحة الفكرة هنا داكوغ. لو ليان كونتيان واحد الخاصية سميتها تيتل. جو في نختار وحدة مثلا تيتل اي جو في ميتر نقولك مثلا نوتر اكزارسيس. متى غادي نحتاج هادي ممكن بزاف كما قلت لكم ممكن يكون الليكتور اوديو ربما الليكتور اوديو داك اللي بالنسبه لي زافوغ فاش يوصل لو ليان يقرا عاود ما يقرا الي فيغ طابلو يقدر يقرا العنوان. لكن هنا في نوت تيبي كيعطينا واحد سكون ابل واحد تكست سيغ فولي شفتو هنايا مثلا ما درتش تيتل باقي ما درتش في اللين فيغ فيسبوك هنا باقي ما درتش شي حاجه لكن هنا درت تيتل شوف كيعطيني واحد اي نوتو اكزارسيس. هادي سي تين شي مرات الليان كتعرفوا واش كيدير تحط لا سوري كي تلقى واحد الجمله طالعه اسكو سي اوكي داكا تي سي واخا ما هنا بور لانستون ما تعطيناش شي حاجه انتريسونت. مثلا اشرف لاين اف ار يعني هاد الدوكيمون اللي غادي نكليكي عليه سي اون فرونسي الا درت ان يعني اون انغلي شكون اللي كيستافد بهاد المعلومات سي موتور دو ريشيرش سيغمون موتور دو ريشيرش هو اللي غادي يولي يعرف هاد الليان. كنتي انت مثلا في سيت بالفرونسي كليكيتي على الليان السيت غيكون بالعربيه هنا يقدر ياكتيفي لك المترجم. انت دابا كتساعدو باش يعرف واش لونسي التراديكتور ولا ما لونساش. واضحه الفكره وي